اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. پيارا دوستو، اڄ توهان کي اڄ هڪڙي عجيب و غريب حضور عليه الصلوة والسلام جي زماني مبارڪ جي ڳالهه ٻڌايان. هڪڙو اصحابي هو، غريب ٿي پيو، گذر سفر ان جو تنگ ٿي پيو. پوء هو حضور نبي ڪريم صاحب الولاء صلّي الله عليه واٰله وسلّم جي خدمت مبارڪ ۾ حاضر ٿيو، عرض ڪيائين، يا رسول الله! دعا فرمايو، رزق جي تنگي آ، دعا فرمايو ته الله سائين برڪت عطا فرمائي، رزق عطا ڪري. محبوبن ڪريمن صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جن ان اصحابي سڳوري جي عرض تي پاڻ دعا گهريائون. صحابي کي پڪ ٿي وئي ته منهنجي سهڻي حبيب جيڪا دعا گهري آ سا قبول ٿي وئي. هي فورن گهر آيو، پنهنجي گهر واري کي پنهنجي گهر واري کي چيائين ته ڏي خبر ڪا گهر ۾ ڪا ڪا ڳالهه ٿي آ، ڇو ته محبوبن ڪريمن کان دعا گهرايو آ رزق جي، مون کي يقين آهي ته محبوب جي دعا رد ڪانه ٿيندي آهي، دعا قبول ٿي ويندي، ضرور ڪجهه نه ڪجهه ٿيو هوندو. مائي سڳوري چيو، ٻيو ڪجهه ڪونهي، ٿوري دير ٿي آ، هو پاڻ واري جيڪا ڇپري آهي جنهن ۾ جنڊ پيل آ، انهي جي جنڊ جو گهرڪڻ جو آواز اچي ٿو. جي ٻئي اتي وڃن ته جنڊ هلي ٿو پيو ۽ الائي ڪاڏهون ان ٿو اچي، ڪاڏهون ٿو پاڻهي هلي ٿو پيو ۽ اٽو ٿو پيو. هنن فورن انهي جنڊ کي صاف ڪيو ۽ اٽو ڪڍڻ شروع ڪري ڏنو ۽ الحمد لله اهو رات ڏينهن جنڊ شروع ٿي ويو هلڻ. ڪجهه مهينن کان پوء هي امير ٿي ويا. رات به جيڪڏهن جنڊ هلي ۽ اٽو پيو هلي پوء لازمي طرح تي امير ٿيڻا ئي هئا. ڪجهه ڏينهن کان پوء صحابي سڳوري کي خيال ٿيو ته اڄ دوستن سان وڃي شڪار ڇو نه ڪري اچجي. صحابي سڳورو پنهنجن دوستن سان شڪار تي ويو، شڪار ڪري جڏهن موٽي آيا پوء گهر واري کي چيائين ته ڏي خبر جنڊ هلي ٿو، ڇا آهي، ڇا سلسلو آهي؟ مائي سڳوري چيو جنڊ الائي ڇو بند ٿي ويو. صاحب صحابي پريشان ٿي ويو ۽ چوڻ لڳو ته ڀلا تو ڪجهه مون کي ڪيو ته ڪونه. چي توهان ويا شڪار تي، ان کان پوء مان منهنجي دل ۾ اهو خيال آيو ته سائين مان ڏسان ته سهي اهو ان هن جنڊ ۾ ڪاڏانهن ٿو اچي. ڏاڍي هيڏو هوڏو ڪوشش ڪيم پر مون کي نظر نه آيو ان ڪٿان ٿو اچي. پوء مان مٿيون پڙ جيڪو آهي کڻي ڏٺو ته بس اهو ڳاري ۾ جيڪو آهي ان پيو آهي، ٻيو اڃا آهي ڪونه. بس پڙ کنيو اٿم وري رکيو اٿم ڪو جنڊ ڪونه ٿيو. صحابي چيو تو وڏو ظلم ڪري ڇڏيو. وري ڀڳو منهنجي محبوب جي خدمت ۾ قبلا سائين جو جنڊ بند ٿي ويو. اهو اتي پاڻ فرمايائون ڏيو خبر توهان جي انهي سان ڪا حرڪت ته ڪونه ڪئي اهو ان جنڊ سان. عرض ڪيائين قبلا سائين اسان وياسين، مان ڪنهن سنگت سان ويو هوس شڪار تي، پويان مون واري گهر واري جيڪو آهي سو حرڪت ڪري ۽ ان پڙ کي مٿي کنيو ته ڏسان ته ان ڪٿان ٿو اچي. اهو پڙ کڻڻ کان پوئتي جنگ بند ٿي ويو آهي. پاڻ فرمايائون ته جي عورتن کي جيسيتائين ڪا نه ڪا حرڪت نه ڪن، تيسيتائين انهن کي چين ئي ڪونه ايندو. سو بابا جيڪڏهن انهي پڙ کي اها تنهنجي مائي نه کڻي ها ته اهو قيامت تائين هلي ها، اوهان کان پوئتي منهنجي ٻي امت به ان کان فيض حاصل ڪري ها. سو هاڻي ناممڪن آهي. سو چوڻ جو مطلب اهو آهي ته هوڏانهن منهنجي محبوب صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو دعا اثر توهان جو دعا جو اثر مبارڪ ڏسو ته جنڊ پاڻهي هلڻ شروع ٿي ويو، ڪٿان ان پيو اچي، ڪٿان ڪيئن جنڊ پيو هلي ۽ هي امير ٿي ويو. هيڏانهن منهنجي صحابي، منهنجي محبوب جي صحابه ڪرام جا ايمان ڏسو ته دعا گهرائڻ ٿا وڃن ته محبوب دعا گهرن ٿا ته انهن کي يقين ٿي ٿو وڃي ته محبوبن جي دعا قبول ٿي وئي آهي، موٽي اچي هي رنگ ڏسن ٿا. هيڏانهن عورتن جا حال ڏسو. ته عورتن کي ڪٿي به چين ڪونه ٿو اچي، ڪا نه ڪا حرڪت آهي ئي آهي. پوء اهو به بزرگ ٻڌايو پئي ته جيسيتائين عورتون ڪو جهيڙو نه ڪرائين يا ڪو فساد نه ڪرائين يا ڪا حرڪت نه ڪن، تيستائين انهن کي چين ڪونه ٿو اچي. سو انهيء ڪري اهي سڄيون ڳالهيون ذهن ۾ رکڻيون آهن، عورتن جون حرڪتون به ۽ صحابه ڪرام صلي الله ها منهنجي محبوب جي صحابه ڪرام جو عقيدو ۽ ايمان به ڏسڻو آهي، انهي تي به غور ڪرڻو آهي ۽ منهنجي حبيب عليه الصلوة والسلام جي ذات اقدس مبارڪ جي شان کي به نظر ۾ رکڻو آهي. الله تعالي توهان اسان سڀني کي محبوب جي محبت سان نوازي، صحابه ڪرام جي محبت سان نوازي ۽ عورتن تي خاص نظر رکڻ جي توفيق عطا فرمائي. ما علينا الا البلاغ.